بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹیلی ویژن دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، تہاݙی آواز، تہاݙی تصویر براہ راست تہاݙے تک پہنچدی پئی ہے اور ساݙے سٹوڈیو انجینئر ہن سائیں عبدالرحمن فریدی صاحب، اساں انہاں دے لکھ تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں پتہ ہے کہ تھل رنگ پروگرام وچ اساں ہر ہفتے کہیں معروف شخصیت، معروف دانشور، معروف شاعر، ادیب اور فنون لطیفہ دے نال تعلق رکھݨ والی شخصیت کوں مدعو کریندے ہیں اور انہاں کنوں انہاں دی گزری وہاݨی اور انہاں دے ڳالھ مہاڑ کریندے ہیں۔ نالے انہاں دا جیڑھا ٹیلنٹ ہے، اوکوں اساں ہائی لائٹ کریندے ہیں اور تہاݙے تک پہنچیندے ہیں۔ اور اے اساں تھل دے وچ وسنیک جتنے وی دوست ہن پئے، انہاں کوں ہمیشہ اساں دعوت ݙیندے ہیں۔ تھل جیڑھا کہ ساݙا ٻہوں گریٹر تھل جیڑھا ہے، میانوالی، ماڑی اور پرہاں خوشاب تک، جھنگ تک لڳا ہویا رہندے، اور نالے بکھر، کروڑ، لیہ، کوٹ ادو، مظفر گڑھ تک پھیلا ہوا گریٹر تھل، جیندا لیہ مرکز ہے۔ اوندے وچ جتنے وی لوگ، جتنے وی میں ڳݨوا چکا، ایں ٹیلنٹ دے لوگ ہن، او ساݙے مہمان خصوصی بݨدن۔ اڄ ساݙے سٹوڈیو وچ جیڑھی مہمان شخصیت ہے، او میں سمجھداں کہ اپݨی ذات وچ ہک انجمن ہے۔ اے لفظ انہاں واسطے ہی فٹ ہے۔ اور معروف ملٹی ٹیلنٹڈ پرسنالٹی ہن، شخصیت ہن، اور ہمہ جہت، جیکوں آہدن، ہمہ جہت شخصیت، جنہاں دے کئی جہتاں ہن۔ معروف قاری ہوون تاں قاری قرأت وچ او بالکل یکتا ہن۔ نعت خوانی ہووے، سٹیج کمپیئرنگ ہووے، radio, T V, stage artist, art دا کم ہووے، اوویں وی انہاں نے سینئر اینکر دے طور تے ایف ایم ریڈیو 89 تے وی ون مین شو کیتے، سپیشلسٹ ہن، سنگر وی ہن، اردو، پنجابی، سرائیکی، بلکہ آل راؤنڈر۔ غرض ہے کہ تاں اساں ٻہوں ہی انہاں دے تھورائت ہیں کہ او ساݙے سٹوڈیو وچ اڄ لنگھ ہن، تھل رنگ پروگرام وچ تشریف گھن ہن۔ اساں انہاں دے دلوں بجانوں جیڑھا نا شکر گزار ہیں۔ مہربانی، وعلیکم السلام، بہت مہربانی۔ محترم شمشاد حسین سرائی صاحب، تہاݙیاں محبتاں، تہاݙیاں چاہتاں، اڄ تساں ساکوں اپݨے سٹوڈیو اچ مدعو کیتا۔ کل پرسوں دی ڳالھ ہئی، بلکہ ترے چار ݙیہاڑے پہلے تساں فرمیندے ٻیٹھے ہوئے کہ کہیں ݙینہہ ٹائم ݙیسو ساݙے سٹوڈیو، ساݙے پروگرام وچ۔ میں جناب کمٹ کیتا ہے کہ انشاءاللہ ضرور تہاݙے پروگرام وچ آسوں۔ تمام ناظرین کوں میری طرفوں وی ٻہوں ٻہوں سلام عرض ہووے۔ عبدالرحمن فریدی صاحب، ٻہوں ٻہوں سلام ہووے۔ ساری انتظامیہ لیہ ایچ ڈی ٹی وی دی، سب کوں ٻہوں ٻہوں سلام۔ انشاءاللہ تہاݙے نال ہیں جناب۔ سامعین تے ناظرین، اساں جیڑھا طریقہ کار رکھا ہوئے، مزید جیڑھی نا او شخصیت ساݙے کول موجود ہے، انہاں دی موجودگی وچ اساں کیا تعارف کرا سڳدے ہیں انہاں دا؟ اساں انہاں کنوں ہی تعارف پچھدے ہیں کہ انہاں دا بچپن ڄم پل کتھوں دا ہے، انہاں دی پرائمری، سیکنڈری اور کالج لائف، یونیورسٹی تک اگر ڳئن تاں او کتھوں دی ہے، جاب کݙاں کنوں انہاں نے کیتا، وت ازدواجی زندگی کیا ہے، انہاں دا خاندانی پس منظر، تاریخی پس منظر کیا ہے، اور کݙاں کنوں او جاب دے نال نال، اے تاں ویسے جیڑھے نا صلاحیتاں اے خدا داد ہوندین، انہاں کوں ماحول ملدے، پالش تھیندین، لیکن کجھ شخصیت ایسیاں ہوندین جنہاں کوں اندروں جیڑھے انہاں دے صلاحیتاں ہن، او بے تاب ہوندین کہ ٻاہر آؤں۔ تاں کݙاں کنوں اظہاریہ تھیا انہاں دا، انہاں صلاحیتاں دا، اے انہاں دی زبانی سݨدے ہیں سارے۔ جی، شمشاد سرائی صاحب، جے تک تاں ہے میری فیملی بیک گراؤنڈ۔ جی۔ اساں پنجابی جٹ دھول ہیں۔ ماشاءاللہ۔ ساݙا بیسیکلی تعلق جیڑھا ہے، او ضلع گجرات نال ہے۔ اچھا، اچھا۔ ساݙے آباء و اجداد 1956 چ، اچھا، گجرات توں مائیگریٹ تھی کے اے تھل دے علاقے چ آئے ہن۔ واہ واہ۔ جیویں اتھاں ݙیہدے وے نا، سارے زمیناں دریا برد تھی ویندیاں۔ ہاں، بالکل۔ تے اتھاں وی دریائے چناب دے بالکل کنارے تے ساݙا گاؤں ہے۔ اچھا، گاؤں۔ دھول کلاں۔ دھول کلاں۔ اے گجرات توں اڳے جلال پور جٹاں، جلال پور جٹاں توں اڳے پچھے روڈ ویندی ہے ہیڈ مرالہ والے پاسے۔ اچھا، اچھا۔ تے اس روڈ تے ساݙا گاؤں ہے جی، دھول کلاں۔ 1956 ساݙے رقبے وی ایویں دریا برد تھئے۔ ہاں۔ تے پچھے حکومت نے ساکوں اس دور وچ ساݙے آباء و اجداد کوں دریا بردی دے رقبے تھل وچ ݙتے، آباد کاری دے رقبے ہن۔ واہ۔ کجھ لاٹاں پچھے ساݙے بزرگاں خرید گھدیاں۔ صحیح۔ ساݙے ݙاݙا جی ہوݨی تے والد صاحب تے ساݙے تایا جی اس دور وچ آئے۔ صحیح۔ اتھاں پچھے 271 چک ہے ٹیل اینڈرز دے نال۔ اچھا۔ او ساݙا اپݨا چک ہے۔ ٹھیک ہے۔ اتھاں ساݙا رقبہ، اتھاں ساݙی برادری ساری تے ساݙے میرے کزن نمبردار، پہلے تایا جی نمبردار ہن۔ تے بس اے تاں ہے ساݙا جناب فیملی بیک گراؤنڈ وچ لیے چ آ ڳئے اسے۔ لیکن والد صاحب ساݙے آرمی چ جاب کریندے ہن۔ اچھا۔ صوبیدار ریٹائرڈ ہن۔ ماشاءاللہ۔ تے اسے سلسلے چ کیونکہ پورا پاکستان پھردے ہن، تے جیلے ساݙی پیدائش تھئی ہے، اس ویلے او مری چ ہن۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، میری پیدائش، میرے ہک بھائی دی پیدائش تے ہک چھوٹی سسٹر دی، ساݙی ترائے دی پیدائش جیڑھی ہے، او مری دی ہے۔ مری دی ہے، واہ۔ ہاں جی۔ واہ۔ تے اس توں بعد ٹھنڈے ٹھار علاقے، ہاں جی، ورود مسعود تھئے۔ تاں ساݙا مزاج بڑا ٹھنڈا ٹھنڈا ہے۔ ٹھنڈا ہوندا ہے۔ ہاں جی۔ تے الحمدللہ بس اس توں بعد اساں تاں خیر ساݙا پیدائش اتھوں تھئی، ول والد صاحب آ ڳئے، اساں کراچی ہے، انہاں والد صاحب ہن تاں اساں 3، 4 سال دے ہسے۔ اچھا۔ او تھوڑا جیہا یاد ہے ساکوں۔ جی، جی۔ تے ول لیے چ آ ڳئے، اتھاں گھر شہر اپݨا انہاں شہر وچ بݨا گھدا، باقی برادری ساری جیڑھی چک وچ ہے۔ اچھا۔ تے اس توں بعد اساں پڑھائی جیڑھی ہے، سٹڈی، او لیے چ شروع کیتی۔ لیے توں شروع تھئی۔ ہاں جی، لیے 3 نمبر سکول، ریلوے سٹیشن دی، بالکل، بیک سائیڈ، بالکل تے۔ سر۔ ہاں۔ اساں اتھاں پہلی اچ اتھاں داخل تھئے ہسے، میں تے میرے بھائی صاحب ہن، صابر صاحب۔ یاد ہن کون تہاݙے اساتذہ اچ؟ ہاں جی۔ اساتذہ اچ کوئی یاد ہن نا؟ اساتذہ جناب بالکل میکوں یاد ہن۔ اس ویلے اے نمبر 3 سکول بڑا خوبصورت سکول ہوندا ہئی۔ ہاں۔ تے اس ویلے جیڑھے ساݙے ہیڈ ماسٹر صاحب ہن، او ہن دوست محمد خان صاحب۔ اچھا۔ او بڑا طرے والا کلا پیندے ہن۔ اچھا۔ تے جیڑھی مزید میں تہاکوں یادداشت ݙساں نا جی۔ جی، جی۔ سلیم اختر جونی صاحب۔ ہاں، ہاں۔ تے ہک جمیل صاحب۔ اچھا۔ اے ݙو ٹیچر اس ویلے نویں نویں بھرتی تھی کے، اچھا، ساݙے 3 نمبر سکول چ آئے ہن۔ ٹھیک ہے۔ اساں اس ویلے میں، میرا خیال کہ تریجھی کلاس وچ ہم یا چوتھی چ ہم۔ ہاں، ہاں۔ تے اے اس ویلے ساݙے سکول چ آئے ہن جناب۔ تے پرائمری میری ہے نمبر 3 سکول دی۔ اچھا۔ اس توں بعد ایم سی ہائی سکول لیہ چلے ڳئے۔ ٹھیک ہے۔ تے میٹرک میری ایم سی ہائی سکول دی ہے۔ اچھا۔ اس توں بعد پچھے ٹیکنیکل کالج چلے ڳئے۔ اچھا۔ ایسوسی ایٹ ڈپلومہ الیکٹریکل حاصل کیتا۔ جی، جی۔ اس توں بعد واپڈا جوائن کر گھدا ہے۔ اچھا، واپڈا جوائن کیتا، کوئی سن یاد ہے؟ ہاں، 1985۔ اچھا، 1985۔ 1985، 18 اگست 1985 میری واپڈا چ ایز لائن سپرنٹنڈنٹ میری پوسٹنگ تھئی ہے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ ڈائریکٹ لیہ ہی تھیا تہاݙی اپائنٹمنٹ یا؟ ہاں، میری فرسٹ پوسٹنگ مظفر گڑھ دی ہئی۔ اچھا، مظفر گڑھ۔ تے تقریباً ݙیڈھ ݙو سال دے بعد ول میں لیہ آ ڳیا میں اتھے۔ انہیں کہ سب ڈویژن یا او؟ اس ویلے لیہ ہک کمپلینٹ آفس ہوندا ہئی۔ اچھا، اس توں بعد جیلے لیہ ڈویژن نویں نویں بݨی ہے 1987 وچ۔ اچھا۔ تے ول میں ٹرانسفر کرا کے لیہ آ ڳیا، کیونکہ لیہ ڈویژن اسٹیبلش تھی ڳئی ہے۔ اچھا۔ تے اس توں بعد وچ واپڈا چ اتھائیں جاب کیتی، موسٹلی جاب میری لیہ دی ہے۔ اچھا۔ وچ سن 2001 وچ، سن 2000 وچ ڳئے سے چوک سرور شہید، ول کوٹ ادو، اچھا، تے ول لیہ۔ اچھا، کتنے عرصہ تساں جاب کیتا؟ میں جناب الحمدللہ واپڈا چ 34 سال سروس کیتی ہے۔ 34 سال، ماشاءاللہ، وݙی۔ میری ایکچوئل میری ریٹائرمنٹ جیڑھی ہے 60 ایج تے، او 22 چ ڈیو ہئی، لیکن میں 3 سال بیفور گھن گھدی۔ ٹھیک ہے۔ میں تقریباً ایویں سمجھو کہ 19 چ گھن گھدی، 2019 چ ریٹائرمنٹ گھدی۔ تھوڑا جیہا کچھ میرا اے سروائیکل the medical problem ہے، اس وجہ توں۔ اچھا۔ تے اوندے نال اے یعنی کہ اپݨی ازدواجی زندگی او اپݨی فیملی چ ہی؟ جی، جی۔ یعنی شادی ہوئی؟ ہاں جی، شادی 1990 وچ تھئی ہے۔ اچھا، اچھا۔ ساݙی اپݨی جٹ برادری ہے۔ اچھا۔ اتھائیں جٹ کالو۔ کتنے ٻال ٻلوڑے ہن تے کیا کریندن اور کتھے تک پہنچن؟ ماشاءاللہ جی، الحمدللہ میرے ترے بیٹے تے ݙو بیٹیاں۔ ماشاءاللہ۔ وݙا وݙا بیٹا جیڑھا ہے، اس نے اتھوں بی ایس سی انجینئرنگ کیتی ہے، غلام اسحاق یونیورسٹی چ۔ ٹھیک ہے۔ اس توں بعد او جنوبی کوریا چلا ڳیا۔ اچھا۔ اسکالرشپ تے ایم ایس کیتا اتھائیں، ماشاءاللہ۔ اسکالرشپ تے پی ایچ ڈی کیتا۔ ماشاءاللہ۔ اور پی ایچ ڈی توں بعد او اس ویلے ماشاءاللہ اتھائیں جاب کریندا پیا۔ اچھا۔ تے ݙوجھا بیٹا میرا، وݙے بیٹے دا ناں ہے محمد وقاص خالد۔ محمد وقاص، ہاں، نال نال ناں جی، ہے۔ جی، ݙوجھا بیٹا محمد عمیر خالد جی، او سول انجینئرنگ کیتی ہے یو ای ٹی ٹیکسلا توں۔ اچھا، اچھا۔ ول بی ایس سی لیول تے آرمی چ اپلائی کیتا ہے اور ڈائریکٹ کیپٹن اس وچ سلیکشن تھی ڳئی ہے۔ آرمی چ، ماشاءاللہ۔ ہاں جی، 2015 چ۔ بہت اچھا۔ تے اس ویلے الحمدللہ او میجر دی پوسٹ تے ہے۔ بہت اچھا۔ تے تیسرا بیٹا جیڑھا ہے، اوکوں میں ایئر کرافٹ انجینئرنگ وچ اسلام آباد داخل کرائے، پی آئی اے دے ادارے چ۔ جی، جی۔ تے او اینڈ تے ونڄ کے جیلے کرونا آیا ہی نا جی، تے او کورس تھوڑا جیہا ڈسٹرب تھیا ہی، لیکن جتنا کُ انہاں دا تھی چکا ہی، او ساریاں چیزاں مل ڳیاں۔ لیکن او بیٹا ول دبئی چلا ڳیا ہی، ماشاءاللہ، اتھے جاب کریندا پیا۔ ماشاءاللہ۔ وݙی بیٹی ڈاکٹر ہے۔ اچھا۔ ہاں جی، تے ترے بیٹے تے وݙی بیٹی دی شادیاں کر چکے ہیں، الحمدللہ۔ واہ واہ۔ سرائی صاحب نانا بݨ ڳئے، ݙاݙا بݨ ڳئے۔ کیا بات ہے سر۔ الحمدللہ۔ اے اللہ دی گاڈ بلیسنگ ہے تہاݙے اتے۔ جی، جی۔ کہ اپݨی اولاد کوں وی اچھی ایجوکیشن ݙتی ہے، جی، الحمدللہ۔ اچھی تربیت ݙتی ہے، جی، جی۔ اور اپݨے او سیٹل وی تھی ڳئے۔ تساں وی کامیاب اپݨی جیڑھی ہے زندگی گزریندے پئے ہو۔ جی، بھرپور۔ اور نالے تساں اپݨا جاب وی بڑا کامیاب گزار کے ہݨ ریٹائرمنٹ تے ہو۔ اور ایندے نال نال اساں اے ݙیہدے ہیں کہ تساں اپݨی اولاد کوں وی اتنے مقام تے پہنچایا، نال نال تہاݙے تے جیڑھے مذاق ہن، او وی نال نال چلدے رہ ڳئے۔ ݙیکھو، واپڈا دی محکمہ، جیندے وچ یا تاں جیڑھا نا بجلی یا کمپلینٹاں یا اس قسم دا ہی ماحول ہوندے۔ یعنی کہ میرا ڈپارٹمنٹ، ہاں، اور میرے ہابیز، ہاں جی، اے ݙوہیں ڈفرنٹ ہن۔ ڈفرنٹ ہن۔ ہاں۔ میں 34 ایئرز واپڈا جاب کیتی، لیکن صحیح پچھو، کیونکہ میں آرٹسٹک مائنڈ بندہ ہاں۔ آرٹسٹک۔ تے میں بس کیونکہ جاب کر گھدی ہے، واپڈا جوائن کر گھدی ہے، جوائن کر گھدی۔ ایکوں ول چھوڑنا مشکل ہے۔ ہاں۔ تے میں واپڈا وی چلائے نال نال 34 ورنہ سال۔ تہاݙے واسطے سٹیج والا جیڑھا جاب ہے نا، یعنی کہ پروفیسر یا یونیورسٹی چ، جی، ہاں، او جاب سوٹیبل ہے۔ بالکل۔ تے کوئی دوست آہدن تساں لا کر گھنو، اگر میں وکیل ہوندا تے کامیاب وکیل ہوندا۔ ایجوکیشنسٹ بݨ ویندا تے کامیاب پروفیسر ہوندا۔ پروفیسر ہوندا۔ لیکن بس قسمت وچ جیویں جیویں ہوندا نا، جیویں جیویں ہوندا۔ لیکن الحمدللہ بہت اچھی جاب ہے، اللہ پاک نے عزت وی ݙتی، عزت نال۔ احترام وی ݙتا اور احترام وی ہے۔ جی، جی۔ تاں اچھا، اے تہاݙے اندر جیڑھے ہن، یعنی فنی فنی جیڑھا جانب ہے، اے تاں بائی برتھ ہوندن، بالکل۔ لیکن اوندا اظہاریہ کہیں سکول سائیڈ توں تھیا، کالج سائیڈ تے تھیا یا یونیورسٹی، کݙاں تھیا؟ سرائی صاحب، میکوں اچھی طرح یاد ہے کہ میں ایم سی آئی سکول وچ ہم، ستویں کلاس وچ۔ اچھا، اچھا۔ اس ویلے میں سب توں پہلے نعت سݨائی۔ ہاں۔ بزم ادب ہے۔ ہاں۔ پروگرام وچ میں نعت پیش کیتی تے زندگی چ پہلی دفعہ میں نعت پیش کیتی ہے۔ اچھا، اچھا۔ تے اس ویلے میریاں جیڑھیاں لتاں جیڑھیاں کمبدیاں ودیاں ہن۔ اچھا، او سین میکوں اڄ تک یاد ہے۔ ہاں۔ میں بڑی مشکل نال میں نعت پڑھی اور اس توں بعد میں ریلیکس تھی ڳیوم خیر۔ جی، جی۔ تے لیکن اے کہ او میری بیس ہے۔ اچھا۔ اس توں بعد ول چل سو چل، بس ول بزم ادب وی جوائن کر گھدا، ول اس وچ تقریراں وی کرنی شروع کر ݙتیاں۔ ہاں۔ ول کجھ مزاح دے جنز وی اللہ پاک نے بڑے ݙتے ہن، ول تھوڑا تھوڑا نال مزاح وی شروع تھی ڳیا۔ اچھا۔ تے ایکچوئل میرا فنی لائف دا جیڑھا سٹارٹ ہے، او ایویں سمجھو کہ او ستویں کلاس ہے۔ سیون کلاس توں؟ ہاں جی، کیونکہ میں 80 چ میٹرک کیتی تے اس ویلے سمجھو کہ 78 ہوسی۔ اچھا۔ 77، 78 اچ۔ اے میرا سٹارٹ ہے جناب فنی لائف دا۔ اچھا، اچھا۔ تے اس توں بعد وچ الحمدللہ بس چلدے، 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 چلدے بس تہاݙے سامݨے ہے۔ صحیح ہے۔ اچھا، اساں کیونکہ ساݙے سامعین اور ناظرین جی، جی۔ براہ راست تہاکوں ݙیہدے ٻیٹھن۔ جی۔ اور کمنٹ وی آندے پئن اور او آہدے پئن کہ اساں ایں شخصیت دے مشتاق ہیں۔ جی، جی۔ اساں ایں شخصیت کوں مختلف سٹیجز تے ݙیہدے ٻیٹھے ہیں، لیے دے وچ ہوون، میلے ہوون یا وݙے وݙے فنکشن ہوون، میگا گورنمنٹ لیول دے پروگرام ہوون، تاں تہاݙی کمپیئرنگ لاجواب او جی۔ توں لوگ محظوظ تھیندن، اساں وی متوالے ہیں تہاݙے۔ تے او آہدن کہ بھئی سرائی صاحب، انہاں نال ڳالھ مہاڑ تھوڑی جہی کارکردگی کرو، وت انہاں دا کوئی ساکوں کوئی نہ کوئی فن انہاں دا سݨوایا کرو۔ ساکوں ابتدا اچ تساں کیا سݨواوݨا چاہندے پئے؟ میں تھوڑا جیہا عرض کر ݙیواں کہ جی، جی۔ نال تھوڑا جیہا کہ میں جس ویلے سرائی صاحب واپڈا جوائن کیتا ہئی نا، جی، جی۔ 1985 وچ، ہاں۔ میں اس ویلے آلریڈی ریڈیو پاکستان ملتان دے نال اٹیچ ہاں۔ اچھا۔ ہاں جی، میں اس ویلے ریڈیو پاکستان ملتان تے آڈیشن اپروو کر چکا ہاں بھئی میں سرائیکی نیوز پڑھدا ہاں اس ویلے۔ اتھاں مقامی خبراں سرائیکی دیاں، ٹھیک ہے۔ سرائیکی اردو ڈرامہ فیچر، اچھا۔ ول میں نعت خوانی دا آڈیشن وی اپروو کیتا۔ اس توں بعد الحمدللہ پچھے ڈرامہ فیچر وی چلدے ہن تے اے اس ویلے اے میرا اے فنی زندگی وی نال نال چلدی پئی ہئی۔ کیا بات۔ تے کیونکہ سٹیج ڈرامے دا وی اس ویلے دور ہئی۔ دور ہئی۔ تے سٹیج ڈرامہ میرا پہلا جیڑھا ہے جی، او 1982 دا ہئی، ہاں، کالج دور دا۔ صحیح۔ او 14 اگست دے موضوع تے ہک سٹیج پلے ہئی، اس وچ ہیرو the role کیتا ہئی جی، او میرا پہلا پلے ہئی۔ اچھا۔ اس توں بعد پچھے اے سلسلہ وی نال نال چلدا رہیا۔ ہاں۔ پچھے میرے بھائی صاحب ماشاءاللہ بہت وݙے قاری ہن۔ میں انہاں کوں ݙیکھ ݙیکھ کے قرأت سکھی۔ اچھا۔ میں وݙے وݙے نعت خواناں کوں فالو کریندم، نعت خوانی سکھدا ہم۔ تے فنی لحاظ نال میں معین اختر کوں بڑا فالو کریندا ہم۔ اچھا۔ معین اختر، عمر شریف۔ عمر شریف، ہاں، بالکل۔ تے کمپیئرنگ وچ میں طارق عزیز صاحب کوں بڑا فالو کیتا۔ کیا بات ہے۔ میرے روحانی استاد طارق عزیز صاحب۔ اچھا، انہاں دے ظاہر ہے کہ تہاݙے فیورٹ پرسنالٹیز ہن اور جی، جی۔ انہاں دے فن کوں تساں ٹرائی وی کیتا ہوسی۔ بالکل، بالکل۔ اور انشاءاللہ اساں انہاں دی، معین اختر مرحوم ہن اور یاد رہندن۔ جی، جی۔ اور انہاں دی آواز وچ وی تہاݙے کنوں فن دا اظہاریہ گھنسوں۔ تے ابتدا اچ ساکوں کیا سݨویندے پئے ہو؟ ابتدا اچ تہاکوں ہک حمد سݨوا ݙیندے ہیں۔ حمد، اچھا۔ حمدیہ کلام ہے میرے کول، بڑا خوبصورت، اوندے ہک ݙو شعر تاں چھوٹی آیت دی اساں قرأت توں ابتدا کریندے ہیں تہاݙی۔ جی اگر، ہاں جی، قرأت توں اگر کرنا ہے تے تہاکوں قرأت، سب توں پہلے قرأت سݨیندے ہیں جناب۔ اے تاکہ ساݙے اتھاں وی برکت پے ونڄے سٹوڈیو، جی، جی۔ تے تہاݙا او ٹیلنٹ جیڑھا گریجولی جیڑھا نا اساں ہاں جی۔ ماشاءاللہ۔ جی سرائی صاحب، سب توں پہلے ناظرین تہاکوں سݨیندے ہیں کلام پاک دی قرأت۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين. وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. جزاک اللہ، ماشاءاللہ۔ ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم وعملوا الصالحات فلهم أجر غير ممنون۔ فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم۔ جزاک اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ سئیں، ٻہوں خوبصورت قرأت سݨݨ کوں ملی۔ ساݙے پروگرام کوں جوائن کیتے سر سیال نامی شخصیت ہن سئیں، آہدن کہ خوب پروگرام ہے سئیں۔ رانا سلطان محمود اختر صاحب آہدے پئن سئیں، ویلکم، اور میں پروگرام کوں بڑی اشتیاق نال ݙیہدا ٻیٹھاں، اور خالد محمود صاحب کوں آہدے پئن ساݙا سلام پیش کرو۔ وعلیکم السلام، وعلیکم السلام جناب۔ پروفیسر محمد احمد صاحب ہن، humble and civilized person, best wishes، تہاکوں انہاں نے بھیڄن سئیں۔ بہت شکریہ، بہت نوازش جناب۔ عمران ظفر بلو صاحب ہن، آہدے پئن پروگرام بہت خوبصورت ہے جناب۔ ابتدا ہی جیڑھا نا ساکوں ٻاہوݨ تے اور ݙیکھݨ تے مجبور کریندی پئی ہے۔ شکریہ، شکریہ۔ ماشاءاللہ۔ اور اسیر سپرا ہن سئیں، ٻہوں خوبصورت شاعرہ ہن، ساݙے بھواݨہ چنیوٹ دی۔ جی، جی۔ اور سلام وی ݙیندے پئن اور آہدن سوہݨا پروگرام شروع تھئے۔ جی۔ اور اساں پروگرام کوں نال نال سݨدے ٻیٹھے ہیں۔ جی۔ تے یامین گجر صاحب ہن، او وی ساݙے پروگرام وچ تشریف گھن آئن۔ انہاں ساریاں کوں اساں welcome آہدے ہیں سئیں پروگرام وچ۔ اور ایندے نال نال اساں ہݨ سامعین کوں تہاݙے حمد دا ہک رنگ ݙکھاوݨا چاہندے ہیں۔ جی، جی۔ کہ حمد تساں اللہ تعالیٰ دی جیڑھی ثنا ہے، جی، جی۔ اوکوں پیش کرو تاکہ سامعین تک اے وی رنگ ساݙا حمد باری تعالیٰ دے جی۔ جی، جی، عطا ہو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان، ماشاءاللہ۔ ہر رنگ میں تیرا ہے جلوہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ جلوے تیرے روشن روشن، واہ۔ سطوت تیری صحرا صحرا۔ رحمت تیری دریا دریا، سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ باطن بھی تو، ظاہر بھی تو، اول بھی تو، آخر بھی تو، سب کا والی، سب کا مولا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، جزاک اللہ، ماشاء اللہ سئیں۔ خوبصورت انداز وچ اور بڑی روح پرور ہک ماحول بݨا ݙتے تساں سئیں، جیڑھا نا حمد جی، الحمدللہ۔ باری تعالیٰ پیش کر کے۔ سامعین، ناظرین، تساں ݙیہدے پئے ہو پروگرام تھل رنگ اور میں ہاں تہاݙا میزبان شمشاد سرائی اور ساݙی اڄ سٹوڈیو چ جیڑھی شخصیت ہن، مہان شخصیت ہن سئیں، ملٹی ٹیلنٹڈ شخصیت سئیں خالد محمود چوہدری صاحب۔ اور اساں انہاں کنوں، انہاں دے ٻہوں سارے پہلو ہن، اساں آہستہ آہستہ ابتدا کیتی ہے قرأت، حمد، اور ہݨ اساں انہاں کنوں مدحت رسول مقبول سݨنا چاہندے ہیں کہ او ساکوں کوئی نعت شریف سݨواون، تاکہ ساݙے جیڑھے دوست ہن سعودی عرب وچ ٻیٹھن یا دور دراز وچ ساکوں ݙیہدے ٻیٹھن، تاں او انہاں دے حق وچ دعا وی کرن۔ جی، الحمدللہ جی۔ نعت رسول مقبول دے ہک ݙو اشعار جی، جی۔ بڑی خوبصورت نعت ہے۔ قربان میں ان کی بخشش کے، واہ۔ قربان میں ان کی بخشش کے، مقصد بھی زباں پر آیا نہیں، قربان میں ان کی بخشش کے۔ واہ۔ ایمان ملا ان کے صدقے، قرآن ملا ان کے صدقے۔ صدقے۔ واہ۔ رحمان ملا ان کے صدقے۔ وہ کیا ہے جو ہم نے پایا نہیں، قربان میں ان کی بخشش کے۔ واہ۔ بڑا خوبصورت شعر ہے جی۔ جی، جی، عطا ہو۔ اس محسن اعظم کے یوں تو ہم سب پہ کروڑوں احسان ہیں۔ اس محسن اعظم کے یوں تو ہم سب پہ کروڑوں احسان ہیں۔ قربان مگر اس احسان کے۔ احسان بھی کیا تو جتایا نہیں، قربان میں ان کی بخشش کے۔ سبحان اللہ، ماشاء اللہ، جزاک اللہ۔ سامعین تے ناظرین، تساں اے نعت شریف سݨی، ٻہوں ہی لطف آیا۔ اور خالد محمود صاحب، اے ݙسو تساں، اے جتنے وی حمد ہے، نعت ہے یا جو وی ہے، اے کہیں کنوں سکھا وی سہی یا ٹی وی، ریڈیو توں ݙیکھ کے تساں آپ ہی؟ ویسے شمشاد سرائی صاحب، اے وی ہک ریکارڈ ہے کہ میݙا قرأت، نعت، کمپیئرنگ، ون مین شو، کسے وی چیز وچ کوئی باضابطہ استاد کائنی۔ استاد کائنی، واہ واہ، زبردست جناب۔ میں اے ساریاں چیزاں ݙیکھ ݙیکھ کے، سݨ سݨ کے، ریڈیو توں، ٹیلی ویژن توں، ڈفرنٹ پروگرام ݙیکھ ݙیکھ کے، جی جی۔ اے الحمدللہ اے میں ساریاں چیزاں گین کیتیاں جناب، اے سارا فن جیڑھا میں حاصل کیتے۔ اور باقی اللہ پاک دا کرم ہے کہ میں جس چیز کوں ہک دفعہ ݙٹھے، جس چیز کوں ہک دفعہ میں سݨ گھدے، بس او ایسی ذہن نشین تھئی ہے۔ ہݨ وی میں اگر کوئی نئی نعت، نویں نعت جیلے آندی ہے، سوشل میڈیا دا دور ہے، میں نویں نعت، بہت اچھے اچھے نعت خوان حضرات ہن ماشاءاللہ۔ جی جی۔ میں نعت سݨداں، میکوں پسند آندی ہے، میں فوراً اوکوں لکھ گھنداں، اوکوں میں ݙو دفعہ سݨداں، سݨ کے میں اپݨے طور تے ذہن وچ اوندی طرز یاد کرینداں۔ ہاں ہاں۔ تے اس توں بعد میں اپݨے موبائل تے یا اپݨے، میرے کول ساؤنڈ سسٹم وی ہے پیا۔ سسٹم ہے تہاݙے میں اوکوں ریکارڈ کرینداں، ریکارڈ کر کے سݨداں تے اس توں بعد میری نعت تیار ہوندی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ اس توں بعد میں کسے وی پروگرام وچ، کسے وی محفل وچ او نعت پڑھ سکدا۔ یعنی کہ خود ہی اوندی پریکٹس کریندے ہو؟ ہاں جی، ہاں جی۔ اور خود کوں ہی سݨویندے ہو پہلے؟ جی جی۔ اس توں بعد جیڑھا نا اوکوں پبلک جی، بالکل۔ اور الحمدللہ شمشاد صاحب، میں اردو نعت کوں سرائیکی چ کنورٹ کرݨا ہووے، کیا بات ہے۔ سرائیکی کوں اردو چ گھن آوݨا ہووے، اے بہت وݙا ٹیلنٹ ہے۔ پنجابی چ لکھݨا ہووے، میں اے کنورشن we الحمدللہ میرے واسطے بالکل بہت ایزی ہے۔ ویسے سامعین تے ناظرین، اے واقعی جیویں اساں آہدے بیٹھے ہیں کہ گاڈ گفٹڈ چیزاں ہوندیاں ہن۔ اور چوہدری خالد محمود صاحب ساݙی تھل دھرتی دے اتے میں سمجھداں کہ اے ٻہوں وݙی ساݙے اتے ہک عنایت ہے کہ اے شخص ساݙے شہر وچ رہندا پئے، ورنہ ایسے لوگ میں سمجھداں کہ اگر لاہور، کراچی، اسلام آباد جیہے مراکز وچ ہووݨ، اڄ قومی نشریاتی جیڑھے ساݙے ٹی وی دے نشریاتی رابطے ہن یا نشریاتی ادارے ہن، اور انہاں وچ ٹاپ کلاس which انہاں دا شمار ہو ڳیا۔ اور میں سمجھداں کہ بھئی اے ساݙی تھل دھرتی کوں ہی اعزاز ہے، اے شرف ہے کہ ایجھی شخصیت نے ایکوں پسند کیتے اور اتھاں اپݨی زندگی گزریندے پن۔ اچھا، اس توں بعد کیڑھا رنگ سݨواوݨا چاہندے ہو ساکوں؟ جی، میں پہلے عرض کر لیواں، جیویں تساں فرمیندے پئے ہاوے، میری زندگی چ کچھ ایسے لمحات آئے نا کہ میں اگر اتھوں ونڄݨا چاہندا ہم تے میں چلا ویندا، تے واقعی میں شاید کسے بہت وݙی سٹیج تے ہوندا۔ جی جی۔ 1993 وچ میں ہک دفعہ پی ٹی وی تے ڳیا ہم۔ اچھا، چانس ملیا۔ پنجابی پلے چ کم کیتا، عابد کشمیری بہت وݙے سٹار ہی، انہاں دے نال عصمت طاہرہ film star, T V star ہن۔ پلے دا ناں کیا ہے؟ او جی پنجابی پلے کوکلا چھپاکی۔ کوکلا چھپاکی، کوکلا چھپاکی ہک سیریل چلدی ہے پنجابی پلیز دی۔ جی جی۔ اس وچ۔ تے اس ویلے میکوں عصمت طاہرہ صاحبہ جیڑھیاں پی ٹی وی دیاں اور اس ویلے فلم سٹار ہن بہت وݙیاں، ہاں ہاں۔ کہیں سورس نال انہاں تک پہنچے سے۔ صحیح۔ انہاں میکوں آفر کیتی ہے کہ او میکوں بڑے پیار دین محمود۔ ہاں۔ انہاں آکھیا، محمود اگر آرٹسٹ بݨنا نا تے پچھے توں لاہور آ ونڄ، اتھاں تیکوں ریڈیو، سٹیج، ٹیلی ویژن، فلم، ہر فورم ملسی۔ ہاں۔ ہر فورم ملسی۔ لیکن انہاں جیڑھی ہک ڳالھ آئی نا، او میکوں بڑی پنچ تھئی۔ ہاں۔ انہاں آکھیا کہ ول مڑ کے، ول کے پچھاں نہیں ݙیکھݨا۔ نہیں ݙیکھ۔ تے میں انہاں دی ایں ڳالھ توں بڑا، اس دور چ، 93 چ، ہاں، ظاہر ہے۔ میں تھوڑا جیہا منچلا اور بڑا جوانی دا میں فن کوں ݙٹھا، دل کرے کہ آ ونڄاں، لیکن میں ول اے ݙٹھا کہ ماشاءاللہ جاب بھی ہے، جی، جی۔ بیوی بچے ہن، بچے پڑھدے ہن، اتھاں زمیندارا بھی ہے، سارا سسٹم ہے۔ شوق کوں گھن کے بندہ ٹر ونڄے۔ سوچا، میں آکھیا کہ نہیں، میرا سب کجھ تاں پچھاں ہے، مگر پچھاں ول کے نہیں ݙیکھݨا۔ تے میکوں مستقبل دا تاں پتہ کوئی نہیں۔ جی، جی۔ اے نہ ہووے میں نہ اݙوں دا رہواں، نہ اݙوں دا رہواں۔ تے میں اے فیصلہ کوئی نہیں کیتا کہ میں ہر شے چھوڑ کے لاہور چلا ونڄاں۔ صحیح۔ لیکن الحمدللہ اپݨی لائف انجوائے کیتی، اساں ہر شعبہ جوائن کیتے۔ اس توں بعد 2002 دے وچ ول ہک اردو پلے چ کم کرݨ دا موقع ملا، کامیڈی پلے ہے، ان بیانیبل۔ اچھا، اچھا۔ یونس ملک اوندے ڈائریکٹر ہن، اس وچ صبا قمر ہئی، خالد بٹ صاحب ہن۔ واہ واہ۔ بڑی اچھی کاسٹ ہئی۔ تے اس وچ پلے چ میں کم کیتا ہئی، اس دا بڑا مزہ آیا ہئی۔ لیکن بس اپݨے ہک شوق کوں نا اتھاں ہی رکھے میں۔ ہک پروفیشنل لیول تے میں نہیں ڳیا۔ صحیح۔ نہ ہی میں کوشش کیتی ہے کہ میں ایندے اچ ہی تساں ریسپیکٹ حاصل کیتی ہے اور ایندے اچ ہی تساں اس وچ الحمدللہ اللہ پاک نے بڑی عزت ݙتی ہے، بڑی ریسپیکٹ ݙتی ہے، بڑا مقام ݙتا ہے، بڑا عروج ݙتا ہے۔ عروج بھی ݙتا ہے۔ اور چل سو چل، ہݨ تک چلدا پئے۔ ہاں جی، ہاں جی۔ سرائی صاحب، 64 ماشاءاللہ ایج تھی ڳئی ہے۔ اچھا، 64 ایج تھی ڳئی ہے اور تہاکوں ایویں ایور گرین ݙٹھا ڳئے۔ ایندا کیا راز؟ ایں راز دا کوئی اڄ ساکوں ݙسو آ، کیا ہے؟ جی سرائی صاحب، اے سوال جوان، ہر دم رواں دوست کریندن کہ تہاݙا اے صحت دا راز، تہاݙی جوانی دا راز، خوش مزاجی دا۔ ایج اچ، جبکہ میرے کلاس فیلوز جیڑھے ماشاءاللہ، او مقصد ہے کہ بیچارے کافی سارے، بہت سارے صحت مند بھی ہن، لیکن او کافی سارے میں ݙٹھن کہ سر دے وال مینٹین، ہاں، نہیں رکھ سکے۔ وال جھڑ ڳئے، پیٹ وݙا سارا تھی ڳیا، اے جھریاں پئے ڳئیاں۔ صحیح۔ تے میں کیونکہ سرائی صاحب ہک تاں تہاݙے سامݨے بڑے عرصے توں میں سکول لائف توں وی اپݨی ڈریسنگ میری بڑی خوبصورت۔ بالکل، ویل ڈریس ہو۔ کالج لائف وی ایویں گزاری ہے، پوری سروس وی ایویں گزاری ہے۔ خوش لباس ہی ݙٹھا، جݙاں ہی اساں تہاکوں ݙٹھا۔ جی، جی۔ خوش لباس ݙٹھا۔ تے اے میرے اے شوق ہن جی، اچھا پاوݨا، ہاں۔ اچھا کھاوݨا۔ ہاں، صحیح۔ تے اللہ پاک نے لائف ہک دفعہ ملدی ہے بندے کوں۔ جی، اللہ پاک نے وسائل وی ݙتے ہن۔ وسائل وی ݙتے ہن۔ زمیندارا ہئی، سارا کجھ ہئی، والد صاحب دی طرفوں وی ہئی، سب کجھ ہے، سب کجھ، کسے نعمت دی کمی خالد صاحب، لوگاں کن وسائل وی ہوندن، پیسہ وی ہوندے، لیکن انہاں دل نہیں ہوندا۔ دل نہیں۔ انہاں چیزاں واسطے دل وی ہونا چاہیدا ہے۔ اور دل وی ہوئے تے دل جوان وی رہوے۔ دل جوان وی رہوے۔ تے میں ماشاءاللہ جی، سرائی صاحب، میں اپݨی خوراک تے بڑا فوکس کریندا۔ جی، جی۔ میں خوراک، بہت اچھی خوراک کوشش کریندا۔ اور ہر قسم دی خوراک ہے، فروٹ ہن، ڈرائی فروٹ ہن، جوسز ہن پئے۔ صحیح۔ میں سردیاں چ شہد جیڑھا ہے، ݙو ترے بوتلاں ضرور کھاوݨا ہوندا ہے۔ او تاں سر جی، قرآن دے وچ حکم ہے۔ ݙودھ مل ونڄے اچھا خالص، اساں تاں پتے پچھے جٹ لوگ ہیں۔ اساں جناب لسی ہے، مٹھی ہے، نمکین ہے، ݙہی ہے۔ اچھا، اے ساریاں چیزاں جیڑھیاں نا، اے میں سبزیاں اساں ٻہوں زیادہ پکیندے، میں سبزیاں زیادہ کھانا، گوشت گھٹ کھانا۔ اچھا، اچھا۔ فش جیڑھی ہے، او پسند کریندے ہیں۔ واہ۔ تے جݙاں سستا دور ہئی اس ویلے تے میں 100 100 بٹیرا کٹھا میں ارینج کر کے رکھدا ہاں۔ واہ۔ لیکن ہݨ وی شوق پورا کریندا۔ صحیح۔ بے شک مہانگا وی ہے، ہاں۔ لیکن فش ہووے، درے فش گھلیندے ہیں۔ ہاں، پرندے وی بندے کوں کھاوݨے چاہیدے۔ مٹن ہے، بٹیرے ہن پئے۔ بس سارا شوق ہے جناب، خوراک اچھی رکھدے ہیں۔ ہاں۔ اور سب توں جیڑھی مین چیز ہے نا سرائی صاحب، میرا ہک ذاتی مقولہ وی ہے، میں دوستاں کوں وی ݙسیندا ہم، جاب وچ وی ݙسیندا ہم، جی۔ کہ محنت کرو، ہاں۔ اپݨی نیت ٹھیک رکھو، ٹھیک رکھو۔ تے کہیں دا برا نہ سوچو۔ برا نہ سوچو۔ اللہ پاک تہاکوں اتنا ݙیسی کہ تساں سوچ وی نہیں سڳدے۔ اپݨے کم نال کم رکھیندے ہیں، کسے دا برا نہیں سوچیندے۔ ایویں ہی ہے خالد صاحب۔ کوشش کریندے ہیں کہ چہرے تے مسکراہٹ ہی مسکراہٹ رہوے، سمائلنگ فیس نال۔ سمائلنگ فیس ہووے، کہیں کوں ملو تاں خلوص نال ملو۔ خلوص نال ملو۔ اچھے دل نال ملو، گندرا دل نال نہ ملو۔ ہاں، زندہ دلی نال ملو۔ ہاں۔ بس اے ساریاں چیزاں ملا جلا کے ول میری فنی لائف ہے، سوشل ایکٹیویٹیز ہیں، سوشل لائف ہے۔ لائف ہے۔ بس اے اپݨے آپ کوں مینٹین رکھݨا۔ اچھا ہے۔ تے بس ایہو چیزاں ورنہ جیڑھے ݙیکھو جی، جیڑھی ریٹائرمنٹ دی زندگی ہے، اوندے وچ تاں ہوندے کہ بھئی آفس ونڄݨا نہیں۔ اچھا، بس پئے اٹھدے ہیں، بعد ݙٹھا ویسی آرام دے۔ اچھا، شیو ودی ودی ہے، کوئی مسئلہ کائنی، کتھاں ونڄݨا تاں آفس ہے کونا۔ لیکن جیڑھا تہاݙا مزاج ہے، جیویں آہدے پئے خوش لباسی ہے یا اے اپݨے کوں مینٹین رکھݨا ہے، اے ایویں ہی ہوندے کہ پتہ لڳدے کہ اساں آفس ویندے پئے ہیں، اساں روزانہ اٹھݨے اور اوہا ہیبٹ استعمال کرݨی ہے۔ اچھی ڳالھ ہے۔ اچھا، مزید ساکوں نال نال ڳالھ مہاڑ وی تہاݙی لائف دی اساں سݨدے رہسوں۔ جی، جی۔ تے مزید کوئی ساکوں سݨواؤ سر۔ ہاں جی، الحمدللہ، ٻہوں ساریاں چیزاں عارفانہ کلام کوئی۔ ٻہوں ساریاں چیزاں ہن جناب، تے تہاکوں سݨویندے ہیں جناب، حضرت باہو سلطان دا کلام۔ عارفانہ کلام سݨا جی، میں بڑے شوق نال پڑھدا رہندا۔ جی، جی۔ تے اوندے ہک ݙو اشعار تہاکوں سݨویندے ہیں۔ جی، جی، عطا ہووے۔ پاݨی پی کے نہیں؟ جی، بالکل سر، بالکل۔ ناظرین، حضرت باہو سلطان صاحب دا بڑا خوبصورت کلام، عارفانہ کلام۔ جی، جی۔ اوندے ہک ݙو اشعار۔ عطا ہو۔ الف اللہ، چنبے دی ٻوٹی، مرشد من میرے وچ لائی۔ آوݨا چاہیدا ہے، ایکوں ہٹا ݙیو۔ ہو۔ نفی اثبات دا پاݨی ملیا، ہر رڳے ہر جائی۔ ہو۔ اندر ٻوٹی مشک مچایا، تے جاں پھلاں تے آئی۔ ہو۔ جیوے مرشد کامل باہو، جئیں ٻوٹی لائی۔ ہو، ہو، ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سلطان العارفین حضرت سلطان باہو، اور بالکل لیہ اور جھنگ دے درمیان گڑھ موڑ، گڑھ مہاراجہ، نال ہی سرکار دی دھرتی، اور انہاں دا کلام، عارفانہ کلام ملک دے، بلکہ میں آہداں برصغیر وچ پڑھیا ویندے۔ جی۔ اور تساں بڑی ہی اوہی ہی سٹائل وچ پڑھے، جیویں کہ انہاں دا، باہو سلطان دا عارفانہ کلام پڑھیا ہوئے۔ جی، جی۔ ماشاءاللہ۔ بس اور اڄ تک ساکوں تھوڑی جی کمی محسوس تھیندی پئی تے ہک ساؤنڈ ہوندا نا سر۔ اوندا واقعی احساس تھیندا پئے۔ چلو، اے پروگرام سارے تھل رنگ دا اے پروگرام اور اس وچ آواز بڑی خوبصورت، مزید ݙوجھا پروگرام تہاݙے نال تھی، اے ہک پروگرام ہی تہاݙے اساں نہیں احاطہ کر سڳدے۔ ݙوجھے پروگرام وچ انشاءاللہ تہاݙے نال وعدہ ہے، او پروگرام وچ تہاݙا او سارا سیٹ اپ ہوسی۔ ساؤنڈ انشاءاللہ۔ ساؤنڈ ہی ہوسی، سارا کجھ ہوسی۔ اچھا، ایندے نال نال جی، جی۔ اساں تہاکوں تقریبات وچ ݙیہدے ہیں۔ جی، جی۔ لیہ دے جتنے آفیشل تقریبات ہن یا سرکاری سطح تے، جی، جی، منعقد تھئے ویندن، یا اوندے وچ تساں خود ٹرائی کریندے ہو، یا او لوگ، جیویں ڈپٹی کمشنر صاحب ہن، یا انہاں کوں تہاݙی صلاحیتاں دا پتہ لڳ ویندے اور رابطہ کریندن؟ تے کتھاں کتھاں تساں اے پروگرام کیتن اور کیڑھے کیڑھے کیتن اڄ تک؟ جی شمشاد بھائی، کمپیئرنگ جیڑھی میݙی فیلڈ ہے نا جی، ہاں، کمپیئرنگ دا فیلڈ تے آئے ہیں۔ خاص طور تے جیڑھے سرکاری ایونٹس ہوندن، جی۔ اس وچ میکوں سن 2001 دے وچ، جی، جی۔ اتھاں قاضی ظفر اقبال صاحب ہوندے ہن۔ بالکل۔ اتھاں مجسٹریٹ رہ ڳئے سٹارٹ وچ، اس توں بعد او اتھاں مختلف ادوار وچ آندے رہ ڳئے۔ بڑے زندہ دل ADCR وی رہ ڳئے۔ اس توں بعد او director anti corruption DG Khan رہ ڳئے۔ جی، جی۔ DCO Muzaffargarh رہ ڳئے، ول ایڈیشنل کمشنر ملتان توں ریٹائر تھئے۔ قاضی ظفر اقبال صاحب، بھکر توں انہاں دا تعلق ہے۔ صحیح۔ ہݨ وی ساݙا بڑا انہاں نال اچھا تعلق ہے، ماشاءاللہ بہت اچھے ساݙے دوست ہیں۔ جی، جی۔ سرکاری فنکشناں چ ایز کمپیئر میکوں انہاں نے انٹروڈیوس کروایا۔ انٹروڈیوس کرایا۔ 2001 دے وچ۔ اچھا، اچھا۔ اس توں بعد ممتاز کلول صاحب اسسٹنٹ کمشنر ہوندے ہن، بھکر دے ہن۔ اے ݙو شخصیات جیڑھیاں ہن، انہاں نے میکوں سرکاری، کیونکہ ساݙا ادبی ثقافتی لیول تے تاں ہک سلسلہ چلدا پیا چلدا پیا ہوندا۔ اور اے قاضی ظفر صاحب بڑے، جیڑھا نا جی، art lover person. Art lover person. تو کیونکہ مختلف فنکشناں، مختلف ایونٹس اچ کٹھے تھیندے ہاسے، تے انہاں نے میکوں انہاں نے سرکاری فنکشناں چ انٹروڈیوس کروایا ایز کمپیئر۔ واہ۔ اور ول چل سو چل سلسلہ چل پیا۔ اور شمشاد صاحب، میں اپݨے ناظرین کوں اے وی ݙسݨا چاہساں کہ میں ایز کمپیئر، اے میݙا اے وی ہک ریکارڈ ہے۔ اچھا۔ کہ 14 اگست دا جیڑھا ساݙا ضلعی مین فنکشن تھی، مین فنکشن ہوندے۔ اے 18 سال میں ریگولر ہوسٹ کیتے۔ بہت اچھا، بہت اچھا۔ 2001 توں گھن کے 2019 تک۔ اچھا۔ بلکہ اس توں بعد شاید 2020-21 چ میں پروگرام کیتے ہن۔ جی۔ اے 18-19 سال میݙا ایک ریگولر ہوسٹنگ دا اے وی ہک ریکارڈ ہے۔ بہت اچھا۔ بس اس توں بعد ول جیویں جیویں سرکاری فنکشنز ہوندے ہن، سرکٹ ہاؤس دے فنکشن ہن یا کوئی DC صاحبان، کوئی DPO صاحبان، کوئی ٹرانسفر تھیندے پن، کوئی آندے پن۔ جی، جی۔ تے انہاں دے ٹوٹل پروگرام جیڑھے نے میں ہوسٹنگ کیتی ہے۔ اور اس دے نال نال جیڑھے کچھ سیاسی لیول تے مشرف دور وچ تہاکوں یاد ہوسی کہ چوہدری پرویز الہی صاحب CM Punjab ہن۔ جی۔ او لیہ آئے ہن، غلام حیدر صاحب تھند صاحب ساݙے ضلع ناظم ہن۔ انہاں دی CM Punjab Chaudhry پرویز الہی صاحب دے جلسے دی ہوسٹنگ میں کیتی ہے۔ ہاں، ہاں، واہ، واہ، کیا بات ہے۔ اس توں بعد جناب اتھاں 2017 دے وچ نواز شریف صاحب اس ویلے PM ہن، تو انہاں دا آخری جیڑھا دور لیہ دا ہئی، جلسہ ہئی، جمنیزیم، سپورٹ جمنیزیم وچ۔ ہاں۔ انہاں دی ہوسٹنگ وی میں کیتی ہے۔ واہ۔ اس توں علاوہ ساݙے واپڈا دے چیئرمین واپڈا لیفٹیننٹ جنرل راؤ ذوالفقار علی خان صاحب۔ اچھا، اچھا۔ انہاں دے بہت سارے پروگرام کیتے ہن۔ اویس خان لغاری منسٹر، انہاں دے پروگرام کیتے ہن۔ واہ۔ تے اپݨے ساݙے فیصل آباد دے کیڑھے ہن واپڈا منسٹر، انہاں دا فتح پور آئے ہن، انہاں دا پروگرام وی ہوسٹ کیتا ہے۔ اچھا، اچھا۔ تے ہݨ تاں ماشاءاللہ اے تہاݙی تھل جیپ ریلی۔ جی، بالکل۔ ہاں جی، 5 سال سالانہ جیڑھے 5 سال توں ریگولر ہوسٹنگ میݙے کول ہے۔ بالکل، ایندے چ اس توں بعد میوزک کنسرٹس جیڑھے ہن، میں عطاء اللہ خان عیسیٰ خیلوی، اچھا۔ بائی فیس بائی نیم میکوں اچھی طرح ڄاݨدے ہن۔ انہاں دے میں چار پروگرام ہوسٹ کر چکیا ہاں۔ اچھا، واہ واہ۔ عارف لوہار دا تھی ڳیا جی۔ اس توں بعد اے ہݨ جیپ ریلی تے تاں نادیہ ہاشمی تے گلاب تے ملکو تے سارے ہی آندے نا جی۔ ہاں، ہاں۔ انہاں سارے سنگرز دے پروگرام ہوسٹنگ کیتی ہے۔ تے ماشاءاللہ اے سلسلہ تاں پتہ ہے۔ ہݨ میݙا موسٹلی ہک جیڑھا نا ہک نعت خوانی، اچھا۔ اور ہک کمپیئرنگ، سٹیج کمپیئرنگ اور نعت خوانی، اے میݙے سلسلے ݙو، اے فوکس ہن، اے چلدے پئے۔ اچھا، ݙیکھو، خالد محمود صاحب، ساکوں تہاݙے تے فخر وی تھیندا پئے، تہاݙے نال نال سݨدے آندے ہیں، سامعین ناظرین وی ݙیہدے ٻیٹھن اور سݨدے ٻیٹھن۔ جی۔ اور بہت سارے لوگاں کوں ہݨ پتہ لڳدا پیا ہوسی۔ جی، جی۔ کہ اوہ تہاکوں ݙیہدن۔ تے ݙیکھو جی، اے ایں ہائی لیول they جیڑھے پروگرام ہن، انہاں کوں جیلے ڈیسائیڈ کریندن آفیشل میٹنگ وچ، جی۔ تاں اوندے وچ اگر تہاݙی ریکمنڈیشن تھیندی ہے، تاں او سمجھدے ہن کہ الفاظ دا چناؤ، بالکل۔ اور شخصیات کوں مخاطب تھیوݨ دا انداز، اور او تہاݙے کنوں ٻیا کوئی اچھا نہیں ادا کر سڳدا۔ اللہ تعالیٰ نے تہاکوں اے صلاحیت ݙتی اور اوندا برملا اظہار وی کریندے ہو۔ ساݙے پروگرام کوں جوائن کیتے سر، مقبول الہی صاحب، ساݙے سینئر جرنلسٹ ہن۔ مقبول الہی صاحب۔ او آہدن پئے کہ خوبصورت پروگرام اور مایہ ناز شخصیت، ڈھیروں دعاواں جے چہرے چمکتے دمکتے رہیں، آمین ثم آمین۔ بہت شکریہ، مقبول الہی صاحب۔ اور ایویں ہی ساݙے پروگرام کوں جوائن کیتے میاں امداد حسین سرائی صاحب۔ سرائی صاحب، امداد سرائی صاحب، ماشاءاللہ۔ جی، جی، ساݙے کزن ہن اور بہت اچھے علمی، ادبی اور تاریخی ذوق شوق رکھیندن۔ جزاک اللہ، اور نیک خواہشات دا اظہار کیتے نے۔ ماشاءاللہ۔ ایویں علی حسن کندی صاحب ہن، ساݙے ٻہوں ہی اچھے ادب نواز شخصیت ہن اور آہدن کمال سئیں شمشاد حسین سرائی صاحب اور جیڑھے نال شخصیت ہن مہمان، انہاں کوں اساں سݨدے ٻیٹھے ہیں۔ اور جناب علی حسن کندی صاحب، اساں جناب دے ممنون ہیں کہ تساں ساݙے پروگرام وچ لنگھ آئے ہو۔ راؤ ارشاد بھٹی صاحب واچنگ کریندے ٻیٹھن ساݙے پروگرام کوں، اڄاں سݨدے ٻیٹھن، کمنٹ ہݨ کریسن۔ جناب ارشاد بھٹی صاحب، اساں جناب دے وی تھورائت ہیں۔ تمام دوستاں دا بہت بہت شکریہ جی، بڑی نوازش، سب دیاں بہت محبتاں۔ جی۔ ڈھیر ڈھیر محبتاں جو ساݙا پروگرام سݨدے وی پئے ہو، ݙیہدے وی پئے ہو اور پسند کریندے پئے ہو۔ اچھا، ہک اساں تہاکوں ݙٹھا ڳئے کہ نجی محفلاں دے وچ وی اور جیڑھے تھوڑے جیہے موسیقی دے پروگرام ہوندن، انہاں دے وچ تساں کہیں فنکار کوں سݙݨ کولوں پہلے جی، جی۔ کوئی کہیں اچھے گلوکار، فنکار دا آواز کڈھ کے تساں ہک مزاح پیدا کریندے ہو، جی، جی۔ یا کوئی شاکر دا ݙوہڑا پڑھ گھندے ہو، ہاں جی۔ یا کوئی او وی رنگ یعنی کہ تہاݙے اندر موجود ہے۔ اساں سامعین تے ناظرین کوں سݨواوݨا چاہندے ہیں کوئی چند ایویں ساکوں کلپ۔ جی، جی، بالکل۔ شاکر شجاع آبادی دے بڑے خوبصورت ݙوہڑے، جی، جی۔ سرائیکی دے۔ کیڑھے کیڑھے آوازاں اچ تساں سݨویسو؟ جی۔ بڑا سوہݨا جیہا ݙوہڑا جی سݨویندے ہیں۔ عطاء اللہ دی آواز۔ شجاع آبادی دا۔ بس اے سمجھ گھنو کہ سنگر تے جیڑھے وی ٻہندن، او پہلے ݙوہڑا پڑھدن تے پچھے ڳاندن۔ جی، جی۔ میں وی کوشش تے کرینداں، کہیں ویلے کہیں سنگر کوں، کہیں ویلے کہیں سنگر۔ اے کاپی کرݨے تے ہک ٻہوں مشکل کم ہے نا سئیں، او ٹیلنٹ ہے۔ جی، جی، چلو، جیڑھا وی سݨواؤ، پتہ لڳ ویسی۔ تھوڑا جیہا ٹچ تہاکوں نظر آسی اس وچ احمد نواز چھینا دا۔ ہاں، ٹھیک ہے، واہ واہ۔ احمد نواز چھینا جس ویلے سنگنگ کریندے تے نال پہلے ݙوہڑا پڑھدے، ݙوہڑا پڑھدے۔ اپݨا ڈفرنٹ انداز ہے جی۔ جی، جی۔ اے ٹھیک ہے رب تیکوں حسن ݙتے۔ اچھا۔ توں ایݙا ماݨ گھمنڈ نہ کر۔ واہ واہ۔ جیڑھے سک ڳئے ہن ہنجو وہہ ویسن وو۔ وت ساوے یار ہرنڈ نہ کر۔ بہت اچھا۔ جو سانجھ پیار دی پاتی ہئی، تاں بھائی والی دی ونڈ نہ کر۔ میکوں بے شک شاکر کنڈ کر ونڄ وو۔ دل کعبہ ہے، ایکوں کنڈ نہ کر، واہ۔ کنڈ نہ کر۔ بہت اچھے، بہت اچھے۔ نال ول ماہیے وی ہوندن۔ جی۔ کوئی ٻوٹا کائے دا، کوئی ٻوٹا کائے دا، اوئے اساں لبھ لبھ تھک ڳئے ہیں، پتہ کوئی نہیں ماہیے دا۔ ماہیے دا۔ بہت اچھا۔ بازار چوں پھل لے لے۔ ہاں۔ بازار چوں پھل لے لے۔ اوئے اللہ جے توفیق ݙیوے، بندہ سڄݨاں نوں مُل لے لے۔ بہت اچھے، بہت اچھے۔ اے جناب ݙوہڑا ماہیا۔ زبردست جناب، کیا بات ہے، خوبصورت ٹیلنٹ اور خوبصورت انداز اور سامݨے آیا۔ اچھا، ہک دو گانا وی اساں تہاݙا سݨے، یعنی کہ پنجابی جیڑھا نا پرانے گیتاں دا۔ ہاں جی، ہاں جی۔ تاں اگر او وی مزاج ہووے تاں سامعین تے ناظرین کوں اساں سݨواوݨ دا موڈ رکھیندے۔ جی، انشاءاللہ۔ کہ اصل وچ اے چیزاں وی سر جی بڑے عرصے توں نال نال چلدیاں پیاں۔ جی، جی۔ خاص طور تے اے ݙوہڑا سٹائل جیڑھا ہے نا، ہاں۔ اے میں پک کیتا ہے جیلے ساݙے سٹیج ڈرامے دا دور ہوندا ہے۔ دور ہوندا ہے۔ سٹیج ڈرامے ایویں سمجھو کہ میں تہاکوں ݙساں کہ 1982 توں پہلا سٹیج پلے کیتا اور اے سن 2005-6 تک سلسلہ جاری رہیا۔ اور سٹیج ڈرامے دی جیڑھا اداکاری ہے، ٻہوں ڈیفیکلٹ۔ ہاں جی، ہاں جی۔ اور میں الحمدللہ 25 توں 30 سٹیج پلے کیتا۔ واہ۔ اور اس وچ میرا چیلنج ہوندا ہے کہ جیڑھا سب توں مشکل توں مشکل کردار ہووے، او میکوں ݙیو۔ واہ۔ اور میں موسٹلی اوندے وچ بڑے ٹپیکل اور ڈیفیکلٹ رولز کیتے اور بڑے یادگار رولز کیتے۔ واہ۔ ملتان دیاں ٹیماں، لاہور دیاں ٹیماں، کراچی دیاں ٹیماں ساݙے کول لئیے وی آندیاں ہن۔ جی، میں آرٹس کونسل ملتان وی پلیز کیتے ہن، میں بابر آڈیٹوریم وچ پرفارم کیتا ہے۔ واہ۔ تے لئیے اس دور وچ آندے ہوندے ہن نا جی، ساݙے کول محسن گیلانی صاحب ہوندے ہن، محسن گیلانی۔ بہت وݙے سٹار ہن اڄ کل تاں، ماشاءاللہ ڈائریکٹر رائٹر ہن۔ محسن گیلانی صاحب ہوندے ہن، امتیاز تاج صاحب ہوندے ہن، جی، جی۔ سہیل عباس صاحب ہوندے ہن، حافظ سجاد صاحب آندے ہوندے ہن۔ واہ۔ اور ساݙے لئیے دے بڑے دوست ساݙے نال اس ویلے ڈرامے چ ہوندے ہن۔ اے سہیل کوڈو، کوڈو صاحب، ہاں۔ کوڈو ہوندا ہئی، اس توں بعد کمال گل، کمال گل، طاہر ہاشمی، جی ڈی ہاشمی مرحوم۔ اے آرٹسٹ ہن ساݙے، ہاں۔ ہاں جی، اے سلیم اختر انو ہوندا ہے۔ انو۔ تے اور انہاں دی جاوید نومی ہوندے ہن۔ جی، جی، انہاں دی ساریاں دی سرپرستی کریندے ہن سائیں سلیم اختر جونی صاحب۔ سلیم اختر جونی صاحب، لئیہ آرٹ اکیڈمی ہوندی ہے نا جی۔ ہاں، ہݨ وی او حیات ہن اور اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ پروگرام کوں وی او سݨدے ٻیٹھے ہن، نال حاجی یاسین بھٹی صاحب ٻیٹھے ہن، نال صاحب جاوید صاحب ٻیٹھے ہن۔ جی۔ اور اے محظوظ وی تھیندے ٻیٹھے ہن، او انہاں دا وی کمنٹ آئے پئے۔ تے میں اس ویلے سارے جیڑھے اے ݙوہڑے جیڑھے پڑھدے ہن نا اس ویلے، جی، جی۔ ہک ساݙے ملتان دے آرٹسٹ ہن جناب، میرا ناں ذہن وچ ہݨے آ ویندے، او بڑے خوبصورت ݙوہڑے سݨیندے۔ اچھا، اچھا۔ میں انہاں کوں ݙیکھ کے ݙوہڑے پک کریندا ہاں۔ واہ۔ اور تہاکوں یاد ہوسی کہ جمہور دی آواز۔ انور جٹ؟ نہیں سر۔ نہ، او تو اے ملتان دے ہن، ملتان دے ہن۔ سرائیکی ہن جی۔ ہاں۔ تے او ہک ݙوہڑا بڑا خوبصورت پڑھدے ہوندے ہن، میں تہاکوں کوشش کریندا اگر سامݨے آ ویندے تاں سݨویندے تہاکوں۔ جی، جی۔ او ݙوہڑا وی میں انہاں کوں ݙیکھ ݙیکھ کے نا، او میں اوکوں یاد کیتا۔ اچھا۔ تے میں انہاں دا انداز اپنایا۔ واہ۔ تے اس توں بعد ہک جمہور دی آواز تساں سݨدے ہوسو، ریڈیو پاکستان ملتان تے، ہاں۔ مہر صاحب تے ملک صاحب بالکل، بالکل۔ اے وی میں اسے ادوار جیلے سٹیج پلیز ہوندے ہن۔ ہاں، ہاں۔ اے سٹائل جیڑھا ہے، محسن گیلانی تے امتیاز تاج صاحب نے ہک پلے توں بعد اے پیش کیتا۔ ہاں، ہاں۔ میں سارے آرٹسٹ سے، اساں ویندے سے، انہاں دے پلیز ݙیہدے سے۔ میں انہاں کوں بڑا ݙیہدا، غور نال ݙٹھا تے میں آکھیا، یار، پتہ نہیں کیڑھی رڳ ہے تے کیویں ٻولیندن۔ میں گھر آ کے اوندی پریکٹس شروع کیتی۔ اچھا۔ جیلے پریکٹس شروع تھئی تے میں بس ہک ݙو ݙیہاڑے چ میں انہاں دی رڳ پکڑ ڳیوم۔ واہ۔ تے میں جیلے بلکہ اساں سݨسوں جمہور دی آواز جیڑھے نا ملتان ریڈیو دا ٻہوں مقبول پروگرام ہئی۔ اور اوندے چ شمشیر حیدر جیڑھے ہن مہر صاحب، جی، جی، اور شمشیر حیدر ہاشمی صاحب۔ ہاشمی صاحب اور ملک عزیز الرحمان۔ جی، لیہ دے ہن، ملک عزیز الرحمان صاحب لیہ دے ہن جناب۔ لیہ دے ہن۔ اور ݙیکھو جی، انہاں دا جیڑھا سٹائل ہے، انہاں کوں انہاں نے پک کیتا۔ اڄ او وی انہاں دا انداز سݨسوں، مہر صاحب کیویں الویندے ہن، ملک صاحب کیویں الویندے ہن۔ جی، او وی ساکوں نال نال سݨویسو۔ ہاں جی، ہاں جی۔ تے او ہک ݙوہڑا پڑھدے ہوندے ہن جی۔ اچھا سر۔ بڑا خوبصورت ݙوہڑا پڑھدے ہن۔ میݙی زندگی وڳڑیا دھاڳا ہے۔ واہ۔ ایکوں تݨدا تݨدا کوئی نہیں۔ واہ۔ میݙے ٹوٹے کر کے سٹ ݙیندن، اتے ڳݨدا ڳݨدا کوئی نہیں۔ کوئی نہیں۔ واہ۔ میاں ہر کوئی چݨدے کلیاں کوں، تے ڈٹھے پھل کوں چݨدا کوئی نہیں۔ واہ۔ ہݨ بس کر شاکر رووݨ دی، او تیݙی دھاڑ کوں سݨدا کوئی نہیں۔ بہت اچھا۔ اے ݙوہڑا میں اس ویلے انہاں کول سݨیا ہئی۔ اچھا، اچھا۔ تے بس اے میں سٹائل اس ویلے اپنا گھدا۔ صحیح ہے۔ تے الحمدللہ ہݨ تک چلدا پیا۔ اچھا، او مہر صاحب تے ملک صاحب دا رنگ ساکوں سݨواؤ ہا۔ چلو، یاد آ ڳیا ساکوں۔ جی، جی۔ سامعین، اے تہاکوں جیویں ݙسے کہ ٻہوں ہی مشکل کم ہے، اور خالد محمود صاحب دے اندر ٹیلنٹ ہے جیڑھا ہے انہاں ادا کر گھندن۔ ݙیکھو، ہݨ اے سݨویسن، تہاکوں پتہ لڳ ویسی کہ ریڈیو ملتان دا تساں پروگرام سݨدے ٻیٹھے۔ شمشاد سرائی صاحب، اے میں تہاکوں عرض کیتا کہ جس ویلے سٹیج پلیز وچ محسن گیلانی تے امتیاز تاج نے اے جمہور دی آواز دا سٹائل پیش کیتا، تے میکوں بڑا تجسس تھیا کہ میں کیوں نہ کراں۔ واہ۔ میں گھر ٻہہ کے اوندی پریکٹس کیتی، میں اوکوں پک کر ڳیوم۔ اچھا۔ ٻئی ݙیہاڑ جس ویلے انہاں نے سٹیج ڈرامہ ختم تھیا تے تعارف تھیا سارے آرٹسٹاں دا، تے محسن گیلانی تے امتیاز تاج صاحب نے سیم ایہو چیز جس ویلے شروع کیتی، تے محسن صاحب نے جس ویلے مہر صاحب دی آواز کڈھی نا، تے اوندا جواب میں اسے آواز وچ ݙتا۔ تے محسن گیلانی بڑے پریشان تھی ڳئے۔ حیران تھئے۔ او پروگرام ہے ناظرین، اے ریڈیو پاکستان ملتان دا بڑا ایک معروف پروگرام ہوندا ہے، جمہور دی آواز، مہر صاحب تے ملک صاحب پیش کریندے ہن۔ مہر شمشیر حیدر ہاشمی صاحب تے ملک صاحب عزیز الرحمان ساݙے لیہ دے ہوندے ہن۔ جی، بڑا خوبصورت سٹائل ہوندا ہے۔ اس توں پہلے ایک اناؤنسمنٹ ہوندی ہے، ول پروگرام شروع تھیندے۔ ہاں۔ میڈیم ویو 1035 کلو ہرٹز تے اساں ریڈیو پاکستان ملتان توں ٻولیندے پئے ہیں۔ اچھا۔ شام دے 6 وڄ کے 30 منٹ تھیندے پئن۔ ہاں۔ پروگرام سݨو جمہور دی آواز۔ السلام علیکم۔ وعلیکم السلام قبلہ مہر صاحب، کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ بالکل خیریت ہے سئیں، مڑ سڄݨاں نے دعائیں کڈھیندے ٻیٹھے ہیں۔ واہ۔ تسیں سݨاؤ ملک صاحب، کے حال چال ہن سئیں؟ بس جی مہر صاحب، تہاݙے سامݨے اڄ کل ول گرمی تھی ڳئی ہے، موسم بڑا ٹھڈا تتا ہے، کہیں ویلے ٹھڈ ہے، کہیں ویلے گرمی ہے۔ بالکل سئیں، گزارش اے ہے قبلہ ملک صاحب۔ ہاں۔ بھئی اے تاں مڑ رب دی ݙیوݨ ہوئی نا جی، مڑ کسے ویلے ٹھڈا ہو ڳیا تے کسے ویلے تتا موسم ہو ڳیا نا جی۔ تے ایہو جی گرمی اچ ساݙے جیہاں ٻڈھڑا بندہ ایویں ٹردا ٹردا گھڑم کر کے ڈھہے پووے نا سئیں۔ ہاں۔ تے بھئی تہاݙے جیہے یار ٻیلیاں کنے سانوں ایہو ہی توقع ہوسی۔ بھئی ایویں آکھسو بھئی اللہ ڄاݨے کوئی مانجھم ہوئی پئی ہے۔ تے اے ملک صاحب، تسیں سݨاؤ، کے حال ہن سئیں؟ جی سئیں مہر صاحب، اللہ پاک دا وݙا کرم ہے جناب، اللہ سئیں دا وݙا ترس ہے جناب، زندگی بڑی خوب گزردی پئی۔ بالکل سئیں، ایہو زندگی خوب گزر ونڄے تے مڑ ہور چاہیدا کی ہویا؟ واہ۔ اے اللہ پاک دی عنایت ہوندی، اللہ پاک دی ݙیوݨ ہے جی۔ ساݙی وی ایہو دعا ہے سئیں، اللہ پاک تہانوں وی خوش رکھے شمشاد سرائی صاحب۔ جی، جی۔ ایہو پروگرام انجے تساں کڑکیندے رہو، مڑ اتھائیں چینلاں تے ٻہہ کے۔ انشاءاللہ۔ تے مڑ ساݙے جیہے جیڑھے یار ٻیلی ہن، ساریاں نوں اتھائیں سݙ کے ایہو پروگرام اچ ایہو گپ شپ لڳدی رہوے تے مڑ ایہو جیڑھا ہاسا مخول ہویا نا جی، اے زندگی دا سب توں وݙا انعام جیڑھا ہے اللہ پاک دا، ایہو ہوندا نا سئیں۔ تے مڑ ہݨ سڄݨاں کول اجازتاں لویے، پروگرام دا ویلا مکدا پیا ہے۔ نعرہ مارو، پاکستان زندہ باد۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، سامعین تے ناظرین، تساں سݨیا اے رنگ مہر صاحب تے ملک صاحب دا، ٻہوں ہی بالکل اوں ماحول وچ اساں لڳے ڳئے جیڑھے ویلے جمہور دی آواز اے تک اساں سݨدے ہاسے اور ریڈیو دی نشریات ہوندی ہئی۔ جی۔ تاں ماشاءاللہ جی۔ تاں ایندے بعد سامعین تے ناظرین، اساں انہاں کوں داد ݙیندے ہیں۔ اور انہاں دے تمام ٹیلنٹ دا اعتراف کریندے ہیں۔ آن the record اور آن the programme اساں انہاں دا اعتراف کریندے ٻیٹھے ہیں۔ اور کرݨا چاہیدے کہ ایجھی شخصیت جیندے وچ ہر پہلو موجود ہے، ہر پہلو کوں اپݨیندا ٻیٹھے اور او اپݨے فن دا مظاہرہ کریندا پئے ہر جاہ تے۔ اور لوگاں کوں تاں اڄ فرسٹریشن دا اتنا دور ہے، ہر پاسے ہک گھٹن ہے، ہر پاسے ہک مہنگائی دا عفریت ہے، اور لوگاں دی پریشانیاں ہن۔ انہاں اچ سائیں دا ہووݨا دم انہاں دا غنیمت ہے۔ اساں انہاں کنوں ہک دو گانا سݨنا چاہندے ہیں، تہاکوں سݨواوݨا چاہندے ہیں۔ سامݨے ٻیٹھے شخصیت، اے آواز کڈھیسن تے تساں پہچاݨ ݙکھائے۔ اگر اکھیں نوٹ کے سݨسو تاں تہاکوں پتہ نہ لڳسی۔ اگر سامݨے ٻیٹھن تاں انہاں دے ٹیلنٹ کوں داد ݙیوݨی پوسی۔ جی سر۔ جی، تہاݙا مقصد ہے کہ پروگرام ݙیہدے ݙیہدے ایویں اکھیں نوٹ گھنو۔ جی سر۔ جی ناظرین، ہک میں بڑا پراݨا ہک گیت پیش کریندا رہندا، پنجابی دا گیت ہے، پرویز مہدی ریشما دا ڳایا ہویا۔ جی۔ گوریے میں جاݨا پردیس۔ جی۔ اسی چ ہے کہ تھوڑا جیہا ٹچ ہوندے کہ ایکوں پرویز مہدی کیویں ڳاندے تے ریشما جی کیویں ڳاندیاں ہن۔ واہ۔ ایویں تھوڑا جیہا ٹچ ہوسی۔ جی، ماشاءاللہ۔ ملاحظہ کریسو۔ گوریے میں جاݨا پردیس، گوریے واہ۔ میں جاݨا پردیس، میں جاݨا تیرے نال۔ بہت خوب۔ گوریے میں جاݨا پردیس۔ پیار دی نشانی ساݙی رکھیں ڳل لا کے، رکھیں ڳل لا کے، رب کرے خیر تے ملاں گے کدی آ کے، ملاں گے کدی آ کے۔ واہ۔ گوریے میں جاݨا پردیس، میں جاݨا تیرے نال۔ گوریے بہت۔ میں جاݨا پردیس۔ ماشاءاللہ۔ ہݨ ریشما کیویں ڳاندی ہے؟ اچھا۔ دن اے پیار والے ایویں نہ گزار وے۔ اچھا۔ ایویں نہ گزار وے۔ لاجواب۔ سدا نئیں جوڳݨے دی کہندی اے بہار وے، کہندی اے بہار وے۔ گوریے میں جاݨا پردیس۔ ماشاءاللہ۔ جناب۔ بہت خوب، زبردست جی۔ بلکہ سامعین تے ناظرین کوں میں آکھساں جتھاں ٻیٹھن کلیپنگ کرن۔ تاں بہت خوبصورت انداز اور خوبصورت ٹیلنٹ سامݨے آیا تہاݙا۔ سائیں، گھنٹے دا تاں پتہ ہی نہیں لڳدا پیا تہاݙے محبت وچ، تہاݙے پیار وچ، تہاݙے ایندے تے اساں ایندے وچ تہاݙی صلاحیتاں اعتراف نہ کر سڳدے۔ اساں ہک پروگرام ٻیا وی تہاݙے نال کریسوں۔ جی، انشاءاللہ، انشاءاللہ۔ تے اچھا، ساݙے علاقے دا ہک ٻہوں معروف گائک گزرے، پٹھاݨا خان۔ جی، جی۔ اور انہاں نے جیڑھی کافی انہاں کوں عروج ملے خواجہ فرید دی، جی جی۔ انہاں نے پڑھی۔ تاں اساں چاہندے ہیں آخر تے سائیں پٹھاݨے خان دا کوئی رنگ سݨوا ݙیو ساکوں۔ پٹھاݨے خان دا رنگ جیڑھا نا جی، تساں اگر ایکوں پینڈنگ کر چھوڑو، اڳلے پروگرام وچ۔ اڳلے پروگرام وچ۔ اساں، اچھا، جیڑھی ہک گیت ہے، ہک گیت ہے، او تاں اڳلے پروگرام وچ سݨویسوں۔ جی۔ او گیت ہے جی، میرا لونگ گواچا۔ آہا۔ اوکوں مسرت نذیر نے ڳایا۔ ہاں۔ اوکوں عطاء اللہ نے ڳایا۔ ہاں۔ اوکوں مسعود رانا نے ڳایا۔ جی جی۔ اوکوں عابدہ پروین نے کیویں ڳایا ہے، اچھا، اور اوکوں پٹھاݨا خان نے کیویں ڳایا ہے۔ اچھا اچھا۔ اے اساں تہاکوں پورا کمبینیشن جیڑھا ہے، ہاں، اے انشاءاللہ اڳلے پروگرام وچ سݨیسوں۔ ٹھیک ہے۔ ہݨ آخر تے ساکوں ہک ݙو آئٹم ایسے سݨواؤ، جی، جیڑھے کہ تہاݙے پسندیدہ ہوون۔ ہک میں کلام ہے، بڑا خوبصورت کلام ہے، شاہ حسین دا کلام ہے، مائی نی میں کنوں آکھاں۔ ہاں، بالکل۔ اے میں عموماً پڑھدا رہنا، مائی نی میں کنوں آکھاں۔ جی۔ اس توں بعد کلام تاں بہت سارے ہن ماشاءاللہ۔ میں باپ دی شان، ماں دی شان، جی۔ سیف الملوک، جی جی۔ اے ساریاں چیزاں میں سݨویندا رہنا۔ تے پروگرام دے آخر وچ تہاکوں مائی نی میں کنوں آکھاں۔ جی۔ ایندے ݙو اشعار پیش کریندے پئے ہیں۔ جی، ایندے کنوں پہلے کہ اساں سݨوں تہاݙے کنوں، ساݙے ٻہوں ہی خوبصورت شخصیت دے مالک ہن سائیں، اور آر جے ہن پروگرام دے، لطیف خان قلندرانی۔ جی جی۔ مظفر گڑھ دے ہن اور پروگرام لائیو وی پیش کریندن۔ او پروگرام کوں پسند کریندے ٻیٹھن اور تہاکوں سلام۔ بہت شکریہ تمام سݨن والیاں دا، ناظرین دا، دوستاں دا، جی، جیڑھے پروگرام ݙیہدے ٻیٹھے ہو، سݨدے ٻیٹھے ہو، سب دا بہت بہت شکریہ۔ آخر تے کلام مائی نی میں کنوں جی جی، عطا ہو۔ مائی نی میں کنوں آکھاں، مائی نی میں کنوں آکھاں، درد وچھوڑے دا حال نی۔ واہ۔ مائی نی میں کنوں آکھاں، دکھاں دی روٹی سولاں دا سالݨ، دکھاں دی روٹی سولاں دا سالݨ، آہیں دا ٻالݨ ٻال نی۔ مائی نی میں کنوں آکھاں۔ واہ۔ مائی نی میں کنوں آکھاں۔ دھواں دکھے میرے مرشد والا، دھواں دکھے میرے مرشد والا، جاں پھولاں تاں لال نی۔ مائی نی میں کنوں آکھاں، درد وچھوڑے دا حال نی۔ مائی نی میں کنوں آکھاں، مائی نی میں کنوں آکھاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، زبردست جناب۔ خوبصورت پروگرام اور پروگرام کوں پسند کریندے پن سائیں سلیمان خان ایڈووکیٹ سائیں۔ نائس پرسنالٹی، نائس پروگرام۔ خان صاحب، بہت شکریہ جناب۔ افتخار جعفری صاحب پروگرام ݙیہدے ٻیٹھن۔ یامین گجر صاحب ہن، آہدن محترم خالد محمود صاحب، سوہݨی تے ورسٹائل شخصیت۔ اساں سارے دوستاں دے تھورائت ہیں، اور کیونکہ انہاں دے پہلو ٻہوں ہن، جیویں پہلے میں تہاکوں ݙس چکاں، انہاں دا احاطہ ہک پروگرام وچ نہیں کر سڳدے۔ اساں انشاءاللہ انہاں کنوں وت ٹائم گھنسوں، مزید جیڑھے انہاں دے رنگ رہ ڳئن، او وی اساں تہاکوں سݨویسوں۔ انشاءاللہ۔ سامعین تے ناظرین، ضرور جناب۔ ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان شمشاد سرائی کوں ݙیسو موکل۔ اللہ سوہݨے دی امان۔ اللہ حافظ۔